پیسرگیں ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ نوکیں سرکار ءَ چہ I am F ءَ ہچ ریلیف نہ رسیت۔ نوکیں سرکار تیل ءِ نہاد ءَ چدو گیش گران کنت، بے روزگاری ہم گیش بیت۔ مفتاح اسماعیل ءَ راج کنفیوز کتگ، سرکار ءَ کسارہ ءِ بجٹ پیش کتگ۔ ما گوستگیں 30 سال ءَ درستاں گیش جی ڈی پی گروتھ پیش کتگ۔ اے گران نہادی 24 درسد ایں، بے روزگاری شرح 25 ءَ بگر داں 30 درسد ءَ سر بیت۔ پیسرگیں بنجاہی وزیر عمر ایوب ءَ گوشتگ کہ دیمیں ماہ ءَ تیل ءِ لیٹرے 300 ءَ سر بیت، لین ءِ یک یونٹے 40 کلدار بیت۔ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش بوتگ، چدو پیسر گرماگ ءَ اے وڑ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ نہ بوتگ۔ گیس ءِ بلاں اے 400 درسد گیش کنگ بوگ ءَ انت۔ مئے دور ءَ لین ءِ یک یونٹے 16 کلدار بوتگ، نوں لین ءِ یک یونٹے 39 کلدار ءَ سر بیت۔ پاکستان علماء کونسل ءِ چیئرمین حافظ طاہر محمود اشرفی ءَ گوشتگ کہ ہندوستان سرکار گستاخانہ بیانانی سرا عالم اسلام ءَ پہلی بلوٹیت۔ ہندوستان ءِ سرکار ویل ءَ ہواریں مردماں دستگیر بہ کنت ءُ آہاں سزا بہ دنت۔ مزن وزیر شہباز شریف ءَ درستاں پیسر اے جیڑہ ءِ سرا توار چست کتگ۔ تیوگیں دنیا ءِ مسلماناں ہندوستان ءِ پروڈکٹس ءِ بائیکاٹ کتگ۔ گوادر ءَ ٹرانسپورٹر ءُ سول سوسائٹی گوادر ءِ نیمگ ءَ گپ ءُ تران سوبمند۔ ٹرانسپورٹرز ءُ یونین ءِ صدر ءِ نیمگ ءَ پہلی لوٹگ بوتگ۔ کراچی ءَ داں مکران مہتل بوتگیں بس سروس بحال کنگ بوتگ۔ گپ ءُ تران ءَ اسسٹنٹ کمشنر گوادر، ٹرانسپورٹرانی جہگیر ءُ سول سوسائٹی ءِ کارندہ ساڑی بوتگ انت۔ ماشکیل ءِ بازار ءَ تیل ءِ دکان ءَ اناگت ءَ آس لگتگ، چریشی سبب ءَ چار مردم ٹپی بوتگ۔ آس لگگ ءِ سبب ءَ چار دکان ءَ آس لگتگ۔ تیل ءُ ٹائر ءِ چار دکان ءَ سرجم ءَ تاوان رستگ۔ دکاندار ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ خضدار ءَ کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ خضدار شہر ءَ 6 ءَ بگر داں 8 کلاک ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ لس مہلوک ءَ ہوار بیپاری مردم زہرشانی کنگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ترندیں گرم ءَ مئے بیپار اثرمند کتگ۔ ملک ءِ جتائیں دمگاں کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ بلوچستان ءِ گیشتر دمگاں 16 بگر داں 18 کلاک ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک مزنیں کساسے ءَ اثرمند انت۔ اے لین ءِ شارٹ فال 5629 میگاواٹ انت۔ لین ءِ پیداوار 22108 میگاواٹ انت۔ طلب 27737 میگاواٹ انت۔ تربت ءَ جسک روڈ ءِ سرا تیل ءِ گاڑی ءَ اناگت ءَ آس لگتگ۔ تیل ءِ گاڑی سرجم ءَ ستکگ ءُ تباہ بوتگ۔ گاڑی ءَ سواریں دو مردم کمے ٹپی بوتگ انت۔ دوئیں ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ تفتان ءَ دگانی سرا ریک مزنیں بانڈمانی سبب ءَ مہلوک ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ انت۔ مزن دگانی سرا ہمک جاہ ءَ ریک ءِ کلات مہلوک ءِ واستہ پہ سفر کنگ ءَ جنجالے جوڑ بوتگ انت۔ ریک بانڈمانی سبب ءَ یک نیمگے کروڑ ءَ کلدار ءِ بس غیر محفوظ انت ءُ دومی نیمگ ءَ چریشی سبب ءَ کجام وہد ءَ مزنیں ویلے پیش اتک کنت۔ مزن وزیر شہباز شریف ءُ پنجاب ءِ سر وزیر حمزہ شہباز ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ۔ شہباز شریف ءُ حمزہ شہباز منی لانڈرنگ کیس ءَ ادارکی ضمانت ءَ توسیع ءِ واستہ لاہور اسپیشل کورٹ سینٹرل ءَ پیش بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں مئے سرا کرپشن ثابت بوتیں، ما کس ءَ دیم پیش داشت نہ کت۔ درستیں کیس دروگ انت۔ شہباز شریف ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ گوشتگ کہ منی وکیل ءَ منی ضمانت ءِ بابت ءَ درستیں دلائل داتگ انت۔ منی حق انت کہ من وتی ضمانت ءِ بابت ءَ وتی صفائی ءَ بدیاں۔ منی ہلاف ءَ کرپشن ءِ ہچ کیس ثابت نہ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F چہ مارا ناوش ءِ ابید مشکل ءِ فیصلہ کنگ ءَ دگہ ہچ راہ نیست۔ پاکستان اے وہد ءَ مشکل ءِ جاورانی آماچ انت، پمیشکا ما اے مشکل ءِ وہد ءَ بجٹ ءَ داتگ۔ گوستگیں سرکار ءَ I am F ءَ گوں کولبند ءِ ہلاف ءَ فیول ءِ سرا سبسڈی داتگ۔ اے بجٹ ءَ ما 1100 ارب کلدار لین ءِ سبسڈی داتگ۔ پاکستان ایٹمی طاقت ءِ، مارا وتی معیشت گہتر کنگی انت۔ اگاں جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوتاں، گڑا معیشت انچو بار زرت نہ کنت۔ بنجاہی سرکار ءِ بجٹ ءَ مزن دگ ءُ پورٹانی واستہ 202 ارب کلدار ایر کنگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ مہلوک ءِ سفر ءِ آسراتی دیگ ءِ واستہ سرکار ءَ گامگیج زرتگ، دگانی جوڑ کنگ ءَ زمیندار ءَ منڈی ءَ رسائی بیت، لکھاں مردم ءَ روزگار رسیت۔ 9502 ءِ بجٹ ءَ ملکی دفاع ءِ واستہ 1523 کلدار ایر کنگ بوتگ۔ بجٹ ءَ پاک فوج ءِ واستہ 724 ارب کلدار ءَ گیش مختص کنگ بوتگ۔ گوستگیں سال ءَ اے مدت ءَ 730 ارب کلدار ایر کنگ بوتگ۔ پاکستان فضائیہ ءِ واستہ 323 ارب 71 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ گوستگیں سال ءَ اے مد ءَ 302 ارب کلدار 91 کروڑ ایر کنگ بوتگ۔ پاکستان بحریہ ءِ بہر ءَ 165 ارب کلدار ءَ گیش ءِ تجویز دیگ بوتگ۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ زوراکی برجاہیں۔ ضلع کلگام ءَ تیرگواری ءَ چہ یک ورنائے شہید بوتگ۔ ہندوستانی فورس ءَ کاندی پورہ ءِ دمگ انگر کتگ ءُ لوگ لوگ ءَ پٹ ءُ پول کتگ۔ اے نیام ءَ تیرگواری ءَ یک ورناہے جنگ بوتگ۔ ویل ءَ پد دمگ ءِ موبائل فون ءُ انٹرنیٹ سروس بند کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ جنرل سیکرٹری اسد عمر ءَ گوشتگ کہ مفتاح اسماعیل ءَ گران بہائی ءِ کم کنگ ءِ بابت ءَ باز دروگ بستگ۔ امپورٹڈ سرکار ءَ بجٹ ءِ دروشم ءَ مہلوک ءِ سرا گران نہادی ءِ نوکیں بارے لڈتگ۔ کرپٹیں سرکار ءَ مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ ہچ نیست۔ چیزیں ماہ پیسر اشاں گوشتگ کہ پٹرول ءِ لیٹر 137 کلدار بہ بیت، نوں اشاں پٹرول 210 کلدار ءَ سر کتگ۔ پیسرگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ بجٹ ءَ تاریخی کساریں، چرے بجٹ ءَ مہلوک ءِ سرا اے دگہ مزنیں بارے لڈگ بوتگ۔ مہلوک ءَ ٹیکس ءُ گران بہائی ءِ مد ءَ بازیں جنجال پیش کئیت کہ بجٹ ءَ پیسر پٹرول، گیس لین ءُ روگن ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ نوں اے تاریخی کسارہ ءِ بجٹ ءَ مہلوک ءِ سرا دگہ بمبے دور دیگ بوتگ۔